تیریاں اکھیاں اڄ میرے ݙسیندیاں پئین، تیری میری جدائی لکھی کھڑی ہے، ہیں؟ بھلا میں کھاندا پیاں۔ تاں کتنے دا ویچے؟ کیا ساکوں فرسٹ پرائز ݙسی نے؟ کہ جیڑھا درخت ویور منڈھوں نکھتا پئے او، اے کیندی وجہ توں؟ تو گائز السلام علیکم، امید کریندا سارے بھرا خیریت نال۔ اڄ دے سارے نویں چھوٹے جیہے پیارے خوبصورت جیہے ولاگ دے وچ خوش آمدید۔ دوبارہ اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کرݨ لائک، سبسکرائب تے شیئر۔ بس سٹارٹ کریں اڄ دی بڑھیا جیہی مزیدار جیہی ویڈیو۔ سب توں پہلے فرنٹ دا موسم ݙیکھو، خوبصورت سورج جیڑھا کہ بادلیں دے شکنجے دے وچ۔ کل شام کوں تاں کوئی ویدر ݙکھایا، لیکن بارش اس ٹائم کائنا تھئی۔ الحمدللہ، الحمدللہ، موسم کوں ٹھار ݙتے، گرمی کوں بھڄا ݙتے، بارش آ ڳئی ہے۔ ہک دفعہ ول گاؤں دی وائب کوں خوبصورت بݨا ݙتے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تساں چیک کرو تلے ہلکی ہلکی بارش، رب دا لکھ لکھ شکر ہے۔ نہ اتنی بارش وسیندے کہ گاؤں والے پریشان تھیون، نہ اتنی بارش کم کریندے کہ گاؤں والے کوں گرمی لڳے۔ تاں اے بڑی مطلب کہ اللہ تعالیٰ دا ٻہوں ٻہوں لکھ لکھ شکر ہے۔ تاں سب توں پہلے سورج دا دیدار کرو۔ اڄ تہاݙا بھرا سویرے سویرے ولاگ سٹارٹ کیتی کھڑے، تاں ایندا مطلب کجھ نہ کجھ اڄ ولاگ دے وچ سپیشل تھیوݨ والا ہے، کیونکہ جس ٹائم شیری سٹار صبح صبح ولاگ سٹارٹ کریندے، آخر کوئی ایسا کم کرݨ والا ہوندے، کوئی ایسی چیز ݙکھاوݨ والا ہوندے جیڑھی کہ کجھ سپیشل ہوندی ہے۔ جسٹ تساں پچھلے ولاگ ݙٹھے ہن، جسٹ منگل میں اپݨا لیلا چھک تے ڳیا، او کائنا وکیا۔ اس توں بعد ݙو چار ݙینہہ بعد میں تہاکوں ݙکھایا کہ اگر تساں گھنݨ چاہو، تساں تاں کوئی کمنٹ ہی نہ کیتا۔ باقی اڄ میں ول، اڄ کیا وار ہے؟ منگل۔ ہیں؟ منگل۔ تاں میں کیڑے ویندا پیاں؟ منڈی تے۔ منڈی تے۔ تاں اڄ ڄلدوں ول، کیونکہ خوبصورت سورج اڄ گھٹ روشنی دے وچ، گھٹ تپش دے وچ، بادلیں دے وچ آیا کھڑے، تاں اڄ نہ گرمی ہے تے نہ ہی موسم خراب ہے۔ میں کہیا کیوں نہ اڄ ول ونڄیا ونڄے منڈی والی سائیڈ تے، تے ݙٹھا ونڄے کہ اڄ دا کیا سین ہے۔ اڄ مزید 500 بھریندے یا ول ساݙا لیلا اچھی قیمت تے وکدے۔ کیا لڳدے تیکوں؟ ہیں؟ وک ویسی لیلا؟ ہاں، ٹائم کیا ہے؟ چنڳی قیمت تے؟ ہاں، ٹائم بس۔ توں میں کنوں اتھاں کھڑی صرف ٹائم پچھݨ کیتے کھڑی؟ بس۔ میں ہݨ تیکوں ٹائم، ولاگ بند کر تے میں تیکوں ٹائم ݙساں۔ تیکوں اے 800 موبائل ٻئے ہن، تیکوں اتھوں کہیں نہیں ݙسیا جو بھئی ٹائم کیا ہے؟ ہیں؟ ٹائم کیا کریسیں توں؟ ہیں؟ 7 وڄ تے ہی ٹائم تھیندے پئن، 44 منٹ، ہݨ کیا کریندی ٹائم کوں؟ 44 منٹ۔ 8 وڄے سکول لڳدے، بھڄ ونڄ دھروکڑی لا۔ باقی ویور لیلا میرا ماشاءاللہ آ ڳئے وے، ہک ذری دیر کھول کھڑا ہے، میں کہ لاسٹ ٹائم ہے، ہک ذری ہک چرا گھنوں تھوڑا جیہا، مطلب کہ لاسٹ ٹائم جیڑھے ویلے ہوندے نا، بندہ کوشش کریندے کہ ہی کنوں اپݨا مطلب غلطیاں کوتاہیاں معاف کروا گھنے۔ تاں ہک ہݨ وینوں عرض کریندوں یار، سارے کنوں میں تھوڑی بہتی کوئی وی غلطی، کوئی کھاوݨ پلواوݨ اس طریقے دی تھی ڳئی ہووے تو ضرور ساکوں معاف کر ݙیویں۔ باقی خیر، بارش، صبح دی خوبصورتی تے ول ایں وائب کوں انجوائے کریندے ہوئے اساں اپݨے ولاگ دا آغاز کیتے۔ انشاءاللہ اے ولاگ وائرل تھیسی۔ تھیسی وائرل؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ اچا آکھ، وائرل ہے۔ آکھ ولاگ وائرل ہے۔ ولاگ وائرل ہے۔ وائرل ہے ولاگ۔ باقی ڄلدوں، لیلا ݙکھیندوں، ول ملدوں، فی الحال کیتے۔ اور تے ڳالھ سݨ، ہک منٹ میری ڳالھ سݨ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ایݙے ݙیکھ، اگر کوئی وی تیݙے تے میݙے درمیان غلط فہمی پیدا تھئی ہووے، کوئی وی، میں تیکوں گھٹ کھوایا ہووے، میں تیکوں ماریا ہووے، جسٹ میکوں صرف معاف کر ݙے، سمجھ آندی پئی ہے؟ کریسیں معاف؟ ہیں؟ معاف کریسیں؟ تیریاں اکھیاں اڄ میرے ݙسیندیاں پئن، تیری میری جدائی لکھی کھڑی ہے، ہیں؟ تیری میری جدائی ہے لکھی کھڑی ہے۔ ایویں نا حیدر، اڄ اے سارے کنوں جدا نہ تھی ویسی۔ بس کجھ ہوندیاں وجوہات، تاں ول اڄ کوں جدا کریندے پیوں۔ اڄ برکتیں والا بندہ ہک چینج کیتی ویندا۔ ݙیکھو اڄ ول ہیندا نصیب کیا، لیلا ولدے یا لیلا وکدے۔ ارشاد صاحب کیا لڳدے؟ اتھاؤں تساں ݙساؤ میکوں۔ پریڈکشن ݙیو اپݨی۔ وک ویسی۔ ہاں، ویچ تے اس میں پورا ہدف کیتی ویندو۔ ہاں۔ چلو ول ݙیکھدوں اڄ ول تاؤ ݙکھیندے فل سین۔ صحیح، صحیح۔ نہ بݨا، نہ۔ کیا آکھوں ہݨ، کیا آکھوں؟ سارے اپݨے آ ڳئے۔ ایویں نا، سردار صاحب خیر ہے؟ منڈی اڄ تاں اوہو حال ہے جیویں پچھلا ہے، پچھوں حال ہے۔ Same to same. نہ کوئی اتے والا تے نہ کوئی تلے والا۔ جسٹ صرف کیا تہاکوں میں حال ݙیساں۔ فی الحال اتھاں شور ہے اتھاں کہ میں تہاکوں کنڈیشن اپݨی نہیں ݙس سڳدا کہ میں کدھر ہاں۔ باقی تہاکوں حال ݙسیساں میں تہاکوں فائنل کرنا۔ بھلا میں کھاندا پیاں۔ فائنلی، فائنلی گائز، جیویں کہ لاسٹ کلپ تک ݙکھایا ہم کہ میں تہاکوں ایوری تھنگ گھر ڄل تے ݙسیساں۔ تاں الحمدللہ، الحمدللہ، اڄ لیلے والا چیپٹر، بکرے والا چیپٹر کلوز تھی ڳئے، کیونکہ اڄ میں اوکوں فائنلی ویچ آیا۔ تاں کتنے دا ویچ ہم؟ کیا ساکوں فرسٹ پرائز ݙسی نے؟ تاں ایوری تھنگ تہاکوں ݙسیندا، تاں ݙسݨ کنوں پہلے ضرور چینل کوں سبسکرائب چا کرو۔ باقی فرسٹ آف آل دیوار چیک کرو، اے جیڑھی تہاکوں کل سلاں تے ریت ݙکھائی ہم، ہوندی یار ݙیوݨیاں نے دیوار، نہ کہ انہیں سولنگ پاوݨی۔ سولنگ واسطے مزید سلاں ہوسن، حالی پچھوں مطلب سولنگ ریڈی تھی پئی، پچھلیاں ڳلیاں کلیئر تھیسن، لاسٹ مین ڳلی ہے، ول ہیکوں کریسن۔ تاں اس وجہ توں میں تھوڑا جیہا بھل ڳیا۔ تاں خیر، لیلا ویچ آئے ویور۔ فرسٹ بندے آکھیے 22,000، 23,000، کون ہے ساݙے علاقے دا، کہ یار تیݙا لیلا، مطلب ایسا ایسا ڳالھیں کیتے سی کہ تیݙا لیلا اتنے اتے وکسی کنا، 23,000 میں زیادہ آہدا کھڑاں صرف میں۔ بٹ تہاݙے بھرا آکھیے نہ وکسی، ول گھر چھکوساں۔ تاں چھک تے ڳیا منڈی دے۔ فرسٹ بندے آکھیے کہ 27,000، میں نہیں ݙتا۔ 28,000 میں نہیں ݙتا۔ میݙی فائنل پرائس ہے 30، 31، 32، I think اتنا ہی ہائی ہے۔ تے مطلب میں جیڑھا اوکوں فائنل آکھیا، میں آکھیا تیرے واسطے 30,000۔ اوں آکھیا کائنا، 28,500، پرچی میݙی۔ پرچی دا کیونکہ 500 روپے گھندن۔ میں آکھیا پرچی وی تیری، 28.5 کیا، 29 میکوں ݙے تے چھک ونڄ۔ تاں کافی مرتبہ اوں منع کیتے کہ میں جی اتنے دا نہیں گھندا، 28.5 ݙیساں پرچی میݙی، 28.5 ݙیساں پرچی میݙی، میکوں 29 دا پے ویسی۔ ہک میں آکھیا کائنا برادر میں نہیں ݙیندا، او ڳئے پیا، 3-4 منٹ بعد ول ول ہے۔ اوں آکھیا چل یار، اوکے کر، 29 تے توں چھک ݙے میکوں۔ پیسے فائنل 29,000 روپے دا وکے۔ تاں خیر جو ساݙا نصیب ہے، ساݙے کنے پڄے، باقی لیلے دی کمی ولا محسوس تھیندی پئی قسم۔ مطلب ہک چیز، ہک جاندار چیز جیکوں پالو، 2 سال محنت کرو تے ہک ونڄ تے کہیں ݙوجھے دے ہتھ دے وچ تھماؤ نا، ولا اے قسم بڑی اوکھی کیفیت ہوندی ہے۔ باقی خیر، سین اینڈ تھی ڳئے، فائنلی اے چیپٹر we close تھی ڳئے۔ باقی خیر، رات بارش تھئی ہے، بارش دا احوال تو خوبصورت سین، خوبصورت موسم تے خوبصورت وائب اڄ انجوائے کریندا پیاں۔ سب توں پہلے سورج دا دیدار کرو تے رات جیڑھے بارش دے نقصانات تھئے، ڄلو تو نقصان اے ݙیکھو، اے بھر ڈھہ ڳئی ہے۔ اے بارش دی وجہ توں اے ساری چیک کرو، اے تلے ڈھہ ڳئی ہے، اے بھر۔ تاں تہاکوں ڄل تے ݙوجھا نقصان چیک کرواواں۔ ولا رات جیڑھا موسم آ نا، قسم فل بجلی کڑکدی۔ مطلب ایسا محسوس تھیندا کہ بجلی ساݙے بالکل تھوڑا جیہاں فرق ہے۔ اس طرح دا محسوس تھیندا پیا رات۔ فل جھڑ۔ تہاکوں میں ہک الگ ٻی شے ݙکھاواں جیڑھی کہ پاورفل ہے۔ اے چیک کرو۔ ہک اے جیڑھا درخت ویور منڈھوں نکھتا پئے او۔ اے کیندی وجہ توں؟ اے رات اندھاری ہوا تے نال بارش دی وجہ توں اے پورے دا پورا درخت چیک کرو، کہ جیڑھا درخت ہے، اتنی رات اندھاری ہے کہ اے اندھاری کنوں، ہوا کنوں ڈھہ ڳئے۔ چیک کرو تساں، اے رات سین بݨیا وے، میں ریکارڈ نہیں کر سڳیا۔ رات 1 وڄے، I think 12، 1 وڄے the time آ، ٻاہر ستے پیا سے، مطلب اس ٹائم بالکل کلیئر موسم، آسمان بالکل صاف، خوبصورت تارے نکھتے کھڑے ہن، لیکن اچانک ہی جھڑ بݨے، اچانک ماحول خراب تھیا، اچانک ہی ٹھڈی ہوا گھلی ہے۔ سین تاں کل شام دا، مطلب کہ تہاکوں ݙکھایا ہم کل دے ولاگ دے وچ، شام کوں بڑا خوبصورت موسم ہا، لیکن اے کلیئر تھی ڳیا، جیڑھا جھڑ ہے کچھ ہے کہ نا، 11 وڄے ول جھڑ تھئے، ول ہک الگ سین بݨیے، بجلی کڑکݨ، ہوا، آندھی، تاں اے اوندا نقصان ہے تے اے چیک کرو۔ تاں باقی خیر، اے تاں رب دی قدرت ہے، جس ٹائم we تھی ونڄے۔ باقی اڄ دا سپیشل جیہا ولاگ کیویں لڳے؟ پہلے میکوں جتنا میں ولاگ کر کے میکوں ہیندا ݙسو اے کیویں لڳے۔ باقی تہاکوں ملوینداں ہک ایسی شخصیت نال جیڑھی ٻہوں ہی مشہور و معروف ہے۔ کافی مرتبہ تساں اوں شخصیت کوں ݙٹھا وی ہے، اڄ پتہ نہیں میرے ولاگ دے وچ کیویں برکتیں والی او شخصیت آ ڳئی ہے۔ تاں السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ ٹھیک سر۔ ساݙے استاد محترم سردار جمشید احمد جمشیدی صاحب، جیندا کہ، ہیں؟ جیندا کہ جیندے نال اساں 3 ݙینہہ مسلسل ولاگ کیتا ہا، اتھاں گر کم کر تے۔ اگر تہاکوں یاد ہے تاں، جمشید صاحب کیتا ہا سے؟ اڄ اے کم کرنا کرے۔ ہیں؟ اے جسٹ انہاں the part time کم ہے، جس ٹائم گرمی ودھدی ہے، اے بشکا چلیندے۔ کیونکہ مطلب کباڑ دا کم کرنا۔ کباڑ دا کم کریندے، مطلب گرمی دے وچ کہیں کہیں کم نہیں تھیندا بندے کوں۔ ولا بندہ موٹر سائیکل چھک تے ایویں ٹھڈی ہوا لویندے ودا، نویں نویں چہرے ݙیہدے ودا، نویں نویں لوگ ݙیہدے ودا۔ جمشید صاحب، اے ہݨ کباڑا ویچݨ ویندے پیو؟ جی سر۔ اڄ چھٹی ہے؟ اڄ کم تے چھٹی ہے۔ اے ایندی چھٹی ہے یا ٻیا سامان چیسو؟ نہ، ٻیا سامان چیسو۔ ٻیا سامان چیسو ایندی جا تے۔ اے پچھلا کباڑا ہے؟ اے پچھلا کباڑا ہے۔ اچھا۔ باقی اے کم ایندا کی فائدہ ہے؟ ایں کم دا فائدہ ہے؟ فائدہ ہے، نقصان تو کوئی کم بتا نہیں۔ اچھا۔ لڳ پئے تو فائدہ ہے، نہ تو میری سوناٹا کھڑی ہے، میں لاواں اوندے تے اے بشکا، پیٹی تو ݙے ہا میکوں۔ لازمی، لازمی۔ ہیں؟ ہک تاں توں الیندا ایویں ہے، آواز صرف میکوں سمجھ آندی ہے۔ میرے ویور پریشان تھیندن کہ جمشید صاحب اچا نہیں الیندا۔ آخری ڳالھ میرے ویوریں کوں آکھ، چینل کوں لائک چا کرو۔ چینل کوں لائک کیتا کرو یار، ساݙا بھتریجا ہے۔ سبسکرائب وی کرو۔ سبسکرائب وی کرو۔ ٹھیک ہے، لو you, اللہ تعالیٰ تیکوں کھٹواوے، برکت ݙیوے۔ باقی ملدا تھوڑی دیر بعد، فی الحال کیتے اللہ۔ ݙے ݙے ہاں یار۔ تھوڑی جئی، کھڑ ہاں۔ ذری ہک تے ݙے چا۔ اچھا، ݙے ݙے، میرے ہتھ تے رکھ ݙے، میں تھوڑی جئی ہتھ تے رکھ ݙے۔ ہن۔ آپ چا تے رکھ ݙے۔ رکھ ݙے۔ کیا ہاں؟ نمکو ݙے۔ اور تے ݙکھا، شاپر چھوڑ۔ شاپر چھوڑ۔ چھوڑ ݙے شاپر۔ کیا ہاں؟ شاپر ݙے۔ چھوڑ ݙے۔ اچھا، تھوڑی جئی تے ݙے، ہتھ تے ݙے۔ ݙے ہاں۔ ذری ہک ݙے چا۔ دل آہدا ٻیٹھے کھاوݨ دا۔ ݙے ہاں۔ نہیں وی ݙیندی، نمکو نہیں وی ݙیندی، میری اے تاں اوقات کائنی۔ توں اور تے آویں، توں ݙے ہاں، پاپڑ تے ݙے میکوں۔ ہے، پاپڑ ݙے ہاں میکوں، سارا ݙے۔ سارا ݙے، او شاپر والا سارا ہتھ تے کڈھ ݙے میکوں۔ جیڑھا بچا پئے کڈھ ݙے یکا۔ شاپر ݙے، کجھ بچی تاں کائنی پئی۔ ٹھیک ہے، ہݨ میں ونڄاں۔ شاپر ݙکھا خالی ہے۔ ہیں؟ ٹھیک ہے، اللہ حافظ۔ کیا؟ میکوں گھنݨ کیتے ݙتی؟ کیا؟ کیا ݙیواں؟ اے میکوں نہیں وی ݙتا جو بھئی توں کھا۔ یار توں تاں بندہ مطلب کہ بے ایمان ہی، پہلے میکوں ݙتی ولا ہݨ گھندا پئیں۔ چئی ویندا میں، ٹھیک ہے، اللہ حافظ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، توں ٻیا نواں گھن آ، نواں۔ نواں پاپڑ گھن آ۔ اے گھن، متاں دھی جو دا کوئی بد دعا ݙیوے، میرا ولاگ ہی نہ چڑھے، اے گھن۔ شاپر کھول، سدھا کر شاپر۔ اے تیرا پاپڑ آ ڳیا، ٹھیک ہے؟ ہݨ خوش ہیں؟ آئی لو you یار۔ ہک دفعہ ول اپݨا ولاگ دے وچ آ ڳئے، تے ویور کافی دیر بعد تہاݙا بھرا ول ولاگ سٹارٹ کرݨا پیا، کیونکہ تہاکوں پتہ ہے ڈیلی روٹین دے مطابق 11 بجے، 11 تک ولاگ، اس توں بعد چھٹی، ول عصر دے ٹائم جس ٹائم خوبصورت سورج۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ توں ہر ولاگ دے وچ آہدی ہیلو، اگر تیکوں میں کہیں ولاگ دے وچ نہ پاواں، توں آہدی میکوں ولاگ دے وچ پا، کہیں تاں کوئی نویں ڳالھ تھوڑی کیتی ہے۔ میں نویں ڳالھ کیا نہیں آندی بس۔ نویں ڳالھ بس ایہو ہوندے، ہیلو، لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، ڳالھ ختم۔ ایہو کجھ ہوندے۔ ہاں حیدر، توں نویں ڳالھ سݨاوے۔ نویں ڳالھ ݙساواں؟ ہاں۔ کل سکول ونڄݨے۔ توں سݨا نویں ڳالھ۔ اے تے سکولیں واسطے، اے ٻالیں واسطے ڈیلی نویں ڳالھ ہوندی کہ کل سکول ونڄݨے۔ بخیر ہک دفعہ تہاݙا بھرا ول حاضر تھی ہے تے ضرور ولاگ سٹارٹ کرݨ توں پہلے چینل کوں سبسکرائب تے کرو، کیونکہ تہاݙے سبسکرائب دے نال ہک ساݙی مطلب کہ تھوڑی بہت امپروومنٹ تھی ویندی ہے۔ تے آفتاب صاحب، ولاگ تے اونویں نہیں کیتا، افسوس ہے تیرے اتے۔ یار، مصروفیت ہئی تھوڑی۔ کیدی مصروفیت ہئی تیری؟ یار، ساݙا جون کیتی کھڑے پیپر، میٹرک کلیئر کیتی کھڑے، مطلب حالی تک کلیئر کائنی تھئے، پیپر آوݨے۔ I think so کہ 9ویں دے رزلٹ دے مطابق اے کلیئر ہی ہے، 10ویں مطلب میٹرک کلیئر ہے۔ ایندے نمبر ہن یار، ہک منٹ یار، چونڈیاں دا نہ پا، بدتمیز آ، ڳالھ کرݨ ݙے میکوں۔ ایندے نمبر ہن 497، کتنی پرسنٹ بݨدی پئی ہے؟ 90.3%۔ کوئی اگر میرا ویور ایکوں فری داخلہ ݙیوݨ چاہے یار، ایکوں چا ونڄو، اتھوں کر گھن ونڄو، ایکوں تساں پڑھاؤ لکھاؤ، پڑھاؤ لکھاؤ، ہاسٹل ہی ݙیون۔ Motor cycle. Motor cycle گھن ݙیو۔ موٹر سائیکل۔ ہاں، ہاں۔ میں 16 کلو ہاں بس یار۔ توں 16 کلو ہیں؟ تاں ہک کوں گھن ونڄو، پڑھاؤ، ایکوں نہ کوئی ڈاکٹر بݨاؤ، کوئی آفیسر بݨاؤ وݙا، تاں فری ہے، ٻال فری ہے۔ ویسے پیا کوئی اگر سݙے تیکوں تاں۔ کیوں وے، توں پہلے ݙیکھ توں۔ کیا ݙیکھسیں اوندا؟ اگر فرض کیتا تے کہیں سݙ گھدے، اوں بندے دا پہلے پہلے کیا ݙیکھسیں؟ اے بندہ چنڳا ہے، ہلکا کیا ہے؟ او کیویں تیکوں پتہ لڳسی؟ میرا ݙسا، میں چنڳا ہلکا؟ تیرا تیکوں پتہ۔ جیڑھا سوتر دا تیکوں پتہ نہیں لڳا۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، چپ، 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 ہک منٹ، چپ۔ ہک منٹ، چپ، چپ۔ نہ، میکوں اے ݙسا، میݙا کیویں لڳدا پئے تیکوں؟ میں ہلکا چنڳا؟ توں چنڳا۔ چنڳا؟ کیویں پتہ لڳے تیکوں؟ میرا کیا اچھا لڳے تیکوں؟ تیرے اخلاق کنوں، تیرے اٹھݨ کنوں، تیرے ٻہݨ کنوں۔ میرا اٹھݨ ٻہݨ توں کیوں ݙیکھدیں بھائی؟ ہکو گھر والا گھر وے۔ ہاں؟ میرا اٹھݨ کیا کہ میں نواں اٹھدا، میں بے حساب دا اٹھدا۔ بھائی لوکیں نال دعا سلام دا رویہ یا کوئی۔ میں پہلے سلام کریندا، دعا تاں میں اڄ تک کہیں کوں نہیں ݙتی۔ سلام وچ ہی دعا ہوندی ہے۔ سلام وچ دعا ہے۔ سلام وچ دعا ہے؟ جی۔ بھلا میں سلام دعا کیویں کریندا؟ میں تاں صرف سلام کریندا۔ اچھا ہݨ کیا کرݨ چاہندی اڳوں تے؟ توں کیمرہ بند کر۔ یار توں تاں بدتمیز ہے، ایویں کیمرے دے وچ ہتھ مارݨ پئے ویندی، کوئی تیکوں سینس کائنی کہ ہک بندہ ولاگ بݨیندا کھڑے، توں اوندا کیمرہ بند کرݨ پئے ویندی۔ ونڄ کہ ٻئے پاسے بھرا، ساکوں کیوں تنگ کیتی کھڑے؟ تیکوں میں تنگ کیتی کھڑاں؟ جی ہاں، اساں کھیݙدے کھڑے۔ اے جی لکشمی جی، توں ہی تنگ کیتی۔ تے کہنا؟ ہاں وے، کیا تنگ کیتا میں تیکوں؟ سر، میچ ڈسٹرب بند کیتے۔ ڈسٹرب؟ کون سی پچ پہ کھیل رہے ہو؟ یہ جو پانی کھڑا ہوا ہے، ادھر کھیل رہے ہو؟ کدھر؟ یہ والی ہے۔ یہ مطلب یہ تھوڑی سی پچ، ساتھ میں تو پانی ہے، گٹر سے پانی، کپڑے بھی خراب ہوتے ہوں گے، ایسا ہے نا؟ ایسا نہیں ہوتا۔ چھکے جاتے ہیں۔ سارے چھکے؟ سارے۔ کیونکہ ادھر تو شاہد خان آفریدی کھڑا ہوا ہے، ہیں؟ ہاں، چھکا دکھائے ہیں وہ سامنے والا۔ اچھا، میکوں ہݨ ایہو ݙسا، اڳوں تے کیا کرݨ چاہندی؟ اڄ انٹرنیشنل پلیئر بݨݨا چاہنا۔ ہیں؟ آئی سی ایل دی لیگ تھیندی پئی، ٹرائل ݙیوݨ چاہسیں؟ کیدی؟ ICL league, influencer cricket league, رجب بٹ، ندیم نانی والا، ڈکی بھائی کر، او ڈکی بھائی تاں فی الحال سوری کائنی، عثمان ویرک، سدھ ریپر، سارے رل تے کرویندے پن لیگ، اوندے وچ توں ٹرائل ݙیوݨ چاہیں؟ نہ، ایہ تاں اساں کھلاڑی کائنی وݙے۔ ایہ تاں کیوں کائنی وے تساں وݙے کھلاڑی؟ کیا یار، میکوں تساں ݙسو، ایکوں آئی سی ایل the trial ݙیوݨا چاہیدا یا نہیں ݙیوݨا چاہیدا؟ کمنٹ دے وچ ضرور ݙسو، اساں کل گھنسوں ٹرائل آفتاب خان دا کہ آخر اے اڳوں تے سلیکٹ تھی سڳدے یا کائنا۔ باقی خیر، ہیں چیز دے نال اپݨے ولاگ دا کریندے پئے اختتام۔ اگر ولاگ اچھا لڳا ہووے تاں ضرور چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کرو۔ آفتاب خان پگھرو پاݨی پی، کیونکہ اساں ایکوں ڈسٹرب کیتا ہی تھی کہ کھڑے دھپ دے اتے خود وی پگھرو پاݨی پی کے تے جلدوں ریسٹ کرے۔ فی الحال کیتے ایکوں مسجد بھیجو۔ صرف ولاگ دا اینڈ کرݨا ہے۔ میں مسجد نہ پئی ابو۔ بھڄدا ونڄ مسجد، جاؤ، بھاگ کے جاؤ۔ باقی لو you, انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔